گورنر Begum Rana Liaquat Ali Khan Jatoi, mister Jatoi, منهنجا عزيز دوستو، انگريزيء ۾ تقرير لکيل آهي، پر مان ڏسان ٿو ته ٻاهر ماڻهو به بيٺا آهن جن کي انگريزي نٿي اچي. انهيء ڪري مان پنهنجي مختصر تقرير سنڌيء ۾ ڪندم. انهيء کان سواء اڄ شام جو هڪڙو ٻيو فنڪشن به آهي. آئون انهيء فنڪشن ۾، جنهن ۾ ترڪيء جو وزير به شرڪت ڪندو، انهيء فنڪشن ۾ تقرير انگريزيء ۾ ڪرڻي پوندي. انهيء ڪري ڇو جي انگريزي بين الاقوامي زبان آهي ۽ اهو شام جو جيڪو فنڪشن آهي اهو بين الاقوامي فنڪشن آهي. 1934 ۾ جڏهن منهنجو والد صاحب هتان وزير ٿي بامبي پيو وڃي، منهنجي ڇهن سالن جي عمر هئي. آئون انهيء وقت ۾ جيڪو رسم رواج هيو اسان جي ملڪ جو، اڃا به اهو آهي پر گهٽندو ٿو وڃي. جمعي تي خيرات ڪندا ها ۽ فقير ايندا ها ته جڏهن اهو فيصلو ٿيو ۽ اخبارن ۾ خبر آئي ته وزير ٿو ٿي وڃي هتان لاڙڪاڻي کان بمبئيء، ته هڪڙو خاص فقير هو جيڪو مان سان ملندو هو ۽ مان سان ويهي ڳالهائيندو هو. انهيء فقير مان کي، اسان جمعي تي پيا وڃون بمبئيء، انهيء فقير مان کي چيو ته مان ريل کي هلڻ نه ڏيندم. توهان جي جيڪا جمعي جي ريل ويندي هتان اسٽيشن کان، لاڙڪاڻي جي اسٽيشن کان، انهيء کي مان وڃڻ نه ڏيندم. مان روڪي ڇڏيندومانس. مان حيران ٿي ويم، مان چيو ته هن فقير تو ۾ ايتري طاقت ڪيئن آ جو ريل تون هلائي نه سگهندين، تون ريل کي روڪيندين؟ هن مان کي چيو ته اسان وٽ روحاني طاقت آهي ۽ روحاني طاقت جي ذريعي مان توهان جي اها جيڪا ريل بامبي ويندي انهي کي وڃڻ نه ڏيندم. هت اسٽيشن کان وڃي نه سگهندي، مجال آ جو اسٽيشن کان هلي هلي اها ريل. مان تعجب ۾ آيم، مان ويم پنهنجي والد صاحب وٽ، مان چيو اسان جي جيڪا گاڏي آ اڄ جيڪا جمعي کان ويندي هتان اها گاڏي بامبي نه ويندي. چي ڪيئن نه ويندي گاڏي؟ مان چيو بس اهو فقير جيڪو ايندو آهي خيرات لاء انهيء چيو آهي ته منهنجو آخري فيصلو آهي اها گاڏي نه ويندي. ته انهيء چيو چڱو ڀلا مان فقير سان پوء ڳالهايان ٿو ۽ انشاء الله سڀ خير ٿيندو. مان وري انتظار ۾ پئجي ويم. مان چيو هاڻي اها ريل نه ويندي ۽ پوء ڪا خاص تڪليف ٿيندي ته پوء مان فقير وٽ ويم. مان چيو بابا ڪا مهرباني ڪر ۽ انهيء ريل کي وڃڻ ڏي. ته چيائين ڀلا 100 رپيو آڻيندين؟ ته پوء ريل ويندي. ته مان وري ويم ڀڄي ويم والد صاحب کي چيم سائين هاڻي 100 رپيو ڏيو. ته چيائين انهيء زماني ۾ 100 رپيو توهان خبر آهي ته وڏي شيء هئي. ته هي 100 رپيو ڪاڏي ڪندين؟ مان چيو 100 رپيو فقير کي ڏيڻو آهي نه ته ريل هتان نه ويندي لاڙڪاڻي کان. چيائين نه نه اهو فقير ڪو بدمعاش آهي مان پوء هن سان ڳالهايان ٿو. هاڻي اهو ته فقير هيو ريل ته وئي پر پاڪستان ٿيڻ کان پوء مان ڀانئين ٿو گهڻا فقير موجود ٿيا آهن، ڇو جو ريلان مان ڀانئين ٿو وقت تي نٿيون وڃن. ۽ انهيء نقص کي اسان کي درست ڪرڻو آهي. ريلوي ترقي به ڪئي آهي ۽ ريلوي کي تڪليفان به آهن. مان سڃاڻان ٿو، مان انهن تڪليفن سان منهنجي واقفيت آهي. مان حڪومت ۾ رهيو آهيان، مان اڳي به رهيو آهيان، هاڻي به مان وزيراعظم جي عهدي تي انتظام کي هلايان ٿو. انهيء ٻوڏ ۾ به ريلوي کي ڪافي تڪليف محسوس ڪرڻي پئي، مصيبتان گهڻيون ٿيون، پئسن جي به قلت آهي، ملڪ غريب آهي ۽ پئسن جي گهر رستن لاء به آهي، اسپتالن لاء به، اسڪولن لاء، بجليء لاء، هر شيء ۾ ترقي جي ضرورت آهي ۽ ماڻهن کي شوق به ترقي جو آهي. ڇو نه ٿيندو ماڻهن کي شوق ترقي جو؟ ترقي جي ضرورت آهي، سڄي دنيا ۾ ماڻهن کي شوق آهي ترقي لاء. ماڻهو پنهنجي زندگي کي سڌارين ٿا گهرن ۽ انهيء سڌاري ۾ ڪافي تبديليون آيون آهن ملڪ ۾، دنيا ۾. ۽ جيڪي به سڌارا آهن اهي منهنجي خيال ۾ جيستائين بجلي جي سهوليت نٿي ملي ماڻهن کي ۽ ريلوي ۽ رستن جي نٿي ملي تيستائين ٻيا سڌارا نٿا ٿي سگهن. اهي جيڪي آهن ڪارخانا جنهن کي اردوء ۾ صنعت سان ڪوٺيون ٿا، ڪارخانا جيڪي آهن انهن ڪارخانن جي به ضرورت آهي. پر ڪارخانا ڪيئن ٺهندا جڏهن مال هتان ريلوي نه هوندي ته مال هڪڙي جاء کان ٻي جاء تي وڃي نه ته رستا نه هجن. رستن کي به اسان هاڻي اسان توهان پاڻ ڏسو ٿا ته رستن تي پورو توجه آهي اسان جو انهي رستا ٺاهيون ٿا پر رستن کي بيماري به آهي سم ۽ سيڪ جي ۽ سم ۽ سيڪ جو به هڪڙو وڏو اسان جي لاء چئلينج آهي، هڪڙي وڏي اسان جي لاء مصيبت آهي. انهيء کي به منهن ڏيڻو آهي ۽ انهيء کي به منهن ڏيون ٿا ته اهي گهڻا ڪم آهن ۽ سڌارا گهڻا ڪرڻا آهن. اسان جي حڪومت کي هاڻي ٻه سال ذري گهٽ ٿيا آهن. انهن ٻن سالن ۾ سڄي ملڪ ۾ ترقي اسان پنهنجي ڪوشش ڪئي آهي، اسان پنهنجو وس ڪيو آهي. ماڻهو سڀ خوش نه ٿيندا، ڪاٿي به اهڙي ناهي، ڪهڙو به ماحول هجي ته هر ڪوئي انسان خوش ٿو ٿئي. هاڻي توهان ڏسو ته مشرق وسطيٰ ۾ جنگ ٿي، مشرق وسطيٰ ۾ جنگ ٿي، اسان اها جنگ نه ڪرائي. جنگ ٿي هتي عربن جو ۽ يهودين جو پراڻو تنازعو آهي، پراڻو تڪرار آهي. اها پهرين جنگ نه هئي، اها چوٿين جنگ ٿي آهي انهن جي. ۽ اسان عربن سان آهيون، اسان هميشه عربن جي مدد ڪئي آهي، هميشه هر فيصلو عربن جو اسان قبول ڪيو آهي. عربن جو جيڪو به فيصلو ٿيو آهي، عرب جي وڃن ٿا اقوام متحده ۾ اسان کي اها ڳالهه قبول آهي، عرب جي وڃن ٿا جنگ جي ميدان ۾ اسان کي اها ڳالهه قبول ٿي اچي، عرب.